छोटे जे मोहतबाना गुजारिश भी करे सा कि ओ इन पिंटाल दी जिनत करसें, सरपरस्ती भी आप करेसें, सदारत भी आप करेसें, के हुक्म दे मुताबिक इना चीज को हुक्म नहीं करे दे आसें, तो इंशाअल्लाह भलाई में मजा आंदा वेसी। जेड़े पीछा थे बैठे वे कोई मसला के नहीं, जेड़े थोड़े होने ना नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे नजर दे विच ओ डोरे हो। ठीक है ना सही, तुसा आवाज करेगे तो खुश थे बासो नबी दी शादी है, हुजूर दा मिला दे जितना मिनट सेकंड लम्हा अगर ही महफिल दे विच बैठे वे ता जशन मनाए उदे खैर होवे, जय पाक नबी दी शादी दा ए हाल सजाए उदे खैर होए, जेड़ा पाक नबी दे जेड़ा पाक नबी दे जशन जशन मनावे ओ जिंदगी तोड़ी तंगनी थी दा, पर कलमा दिल विच बुझ रखे जे दिल बेईमान दा क्या फायदा, जिंदे अंदर दा मर इंसान वजे ओ सखनी जान दा क्या रहमत वसदी है, जह घर विच पाक मिलाद हो रे ओ घर तेरा।
چاہیے تربت کے پھول سٹے کر قبر سکے کو فائدہ مل دے جنہ جنہ درود پڑھنے بھائی جنہ جنہ درود پڑھنے بس انہ انہ دا بیڑا کرنے بھائی جنہ جنہ درود پڑھنے بس انہ انہ دا بیڑا کرنے شاہین مردے قبر جو لینے نبی سے خدا مصافہ کرنے شاہین مردے نات رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرنے کے ملک نظر حسین چوہان صاحب اپنی حاضری پیش کرے سن سارے سارے دلوں کو منور کرے سن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن احمد رسول نحمد و نصلی علی رسول الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم درود پاک نبی تے نبی دی آل دے اوپر سی کہ اے جندڑی امن چاہے اے جندڑی امن چاہے مرن تو پہلے مر دیکھے اے جندڑی امن چاہے مرن تو پہلے مر دیکھے نبی سین دی غلامی کر پیچھے اپنا قدر دیکھے تو ہک دا ہے تے ہک دا رہے تو ہک دا ہے تے ہک دا رہے نہ غیراں دا تو در دیکھی نبی ہک جھات پاوی چا صاف تھندا اندر دیکھی اے گلشان چ کی تو چا جنت وچ اپنا گھر دیکھی آدم نہ نکلتا خلد وچوں آدم نہ نکلتا خلد وچوں نہ مسیح ہوندا نہ کلیم ہوندا کشتی نوح نہ ہوندی تے نہ نوح ہوندا نمرود تے نہ ابراہیم ہوندا صرف اللہ ہوندا او وی کلا ہوندا نہ رحمان ہوندا نہ رحیم ہوندا ایسا کچھ نہ ہوندا اے خدا دی قسم جے پیدا محمد کریم نہ ہوندا پر بڑی شان میں پلغ اللولا کمال ہی گئے عرش پر بڑی شان میں پلغ اللولا کمال ہی ہوئی روشنی تو جہان میں ہوئی روشنی تو جہان میں کشف تو جا بے جمال ہی ہوئی روشنی تو جہان میں جب تو جاؤ جمال ہی اور لکھا ہے سارے قرآن میں حسنا پیر صاحب جا تو حکم دے دے
सहदे कहीं दा ताना कैनी को हर वांग दीवाना कैनी सहदे कहीं दा ताना कैनी को हर वांग दीवाना कैनी जीवे पाक हुसैन दा ताना इरे कहीं दा नाना सहाबी चाहते नबी को याद नबी की कंड ते हुसैन भूल गए नारा रिसाला नारा खिलाफत नारा हैदरी सना खान मुस्तफा सखी ते शहनशाह बचले माशाल्लाह जज़ाकअल्लाह बहुत खूबसूरत आवाज के नाल अपनी हाजरी पेश की ने इश्क दे पैकर इश्क चढ़ो जागते बैठे हुए इश्क दे पैकर इश्क चढ़ो बिन बोड़ी ना कोठे चढ़ो इश्क दे पैकर इश्क चढ़ो बिन बोड़ी ना कोठे चढ़ो शाहिद मोबाइल صدیق صاحب دے صاحبزادے ننا منا بچہ سنا خان مصطفی حافظ محمد علیس نے میرے صاحب واسن اپنی سونی حاضری پیش کرو سن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری صلی اللہ علیہ یا Habibullah
दरूद आवे ओ पर जिन्ना जिन्ना दरूद पढ़ने जिन्ना जिन्ना दरूद पढ़ने बस हुन हुन हंदा वेड़ा करने शागिर्द मर्द कब्र च बैठे नबी से खुदा मुसाफा करने अल्लाहुम्मा सल्ली अला पढ़ो سناخان مصطفی محمد اکبر گولتے پھول صاحب دے صاحبزاد خان واسن نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرے سن کہ اپنے ننھے منے چھوٹے بچے مہمان ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری
या रसूल अल्लाह तेरे शौक दी तेरे इश्क दी शौक चरण सीने जड़ा पल पाई मेरी धज बन गई केरी दम दी हम केरा यार दहा एहसान चलाई मेरी धज बन गई पहले पई हामी जिमे मैं हों दिन और जाता पई मेरी धज बन गई शाहीन मरुल दी रह पई हम थारी नजर भी थई मेरी धज बन गई शाहीन मरुल दी रह पई हम शाहीन हजरत ग्रामी हस्तगुण दावत देना पिया मोहम्मद नाज़िम सना खान मुस्तफा अपनी सना गदाई करे से और सारे सारे दिल को मनावर करे से हजरत मोहतरम तुसा सारे जान देवे सारे दोस्त हैं सारे भरान हाजी मजहर हुसैन मजहर साहब सारे कठे नात पढ़ते हैं अल्लाह ताला उन्हां दी कब्र दे लखां करोड़ां रहमतां अता फरमावे ये उन्हां दे साहिबजादे हैं ते यतीम बाल भी है नात भी सोहनी सुन सी सी इंशाअल्लाह तुसां इक दफा दुरूद पाक बाबा जी पढ़ो औज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूलल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या हबीबल्लाह वअला आलिका वअस्हाबिका या मुहम्मदुर रसूलल्लाह दिली दुआ है अल्लाह ताला अज दी ये सोहनी महफिल कबूल फरमावे Thank you.
दूसरे बाबा ग्रंथ पढ़ खुशियां मनाओ आज मनाओ मिलाद है सरकार दा मेरे मीम करीम मोहम्मद को रब सब कुछ गोल घुमा छोड़े سونے انداز دے نال سونی حاضری پیش کرنے پیا ماشاءاللہ نعت دے جڑے شہنشاہ ہیں سارے کول جڑے خصوصی مہمان ہیں سٹیج دے اوتے جلوہ افروز ہیں پہ زیارتاں کرنے بیٹھے ہوئے نعت گو شہر ملک نذیر احمد شاہین صاحب اور نعت دے شہنشاہ ریاض الحسنین میروی صاحب وچ جتنے وی ہیں میں کچھ جیویں حکم دسن میں ہوں چلاونے تے میرے چاچو بہن ابو بہن اور استاد بہن ملک نذیر احمد شاہین صاحب تے میری اوقات نے کہ انہاں دے سامنے کھڑتے میں نقابت کراں لیکن میں خوشی سے یہ اج سعادت حاصل تھئیے کہ انہاں دے قدماں کو ہاتھ لا تے میں دعا بھی کین ساں تے نال جڑا نا کہ انہاں کو سبق بھی سنوے ساں کہ ای رتبے دے ای سٹیج تے گھن تے آون والے بھی میں کو یہ ہیں پڑھایا بھی نہ ہے سٹیج تے میں یہ جڑا حمید نہ میں کو چاہتے بھی لینے ہاں تے میری اوقات نہیں انہاں سامنے بولنا لیکن زبردست کر مہمان خدا دی رحمت ہے مہمان خدا دی رحمت ہے مہمان دے لفظ بھی سنے کر مہمان خدا دی رحمت ہے مہمان دے لفظ بھی سنے کر جی شان دے نال حساب دری او شان دے لفظ بھی سنے کر او جی میں بھج دے فون بھی سندا ہے قران دے لفظ بھی سنے کر او جی میں بھج دے فون بھی سندا ہے قران دے لفظ بھی سنے کر زینت السلام علیکم یا سید یا رسول اللہ السلام علیکم یا حبیب اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا محمد
ਸਾਡਾ ਨਾਮ ਸੁਣੋ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله
जितना भी हजूर दे सना खान हैं उलमाए कराम हैं मुशायख उजाम हैं सब दे दिली इज्जत करें हैं तुसा पहले दे दिया कि हर दीवार दे महफिल नाद दा इश्तियार हो रहा महफिल हो जाए लेकिन इस सारे नाद खाना की वजह तो असा जो इतना आवेन हैं वाल परेशान करें हैं उनके बाद है कि ई महीने दे विच अगर आम या नाद खान है तो जल्दी है लेकिन हर नाद खान को इंशाल्लाह जी में टाइम मेज बन दो हुकुम से बड़े सुन असा अर्ज किते के सारे भाई मलिक नजीरा मशाहीन तकरीबन सदा 30 साल दा ताल्लुक है ते दिल ता सदा ही एक भी नाद पाउन दा लेकिन आप तशरीफ फरमाएन हुन हुनै दा कलाम पढ़दे हैं तो सहक दुआ दुरूद पाक बावज सल्लल्लाहु अलैहि Yeah.
पेश करने पे आना अपनी अपनी हाजरी हजरत मोहतरम महदा वाले तमास करे सा उस्ताद साहब रा कने के मलिक नजीर अहमद शहीन साहब रा कने अगर मैं कने कोई गलती थी वने तो मैं इस्लाह जरूर करे सो रब यार को नेक बना दे दे रब यार को नेक बना दे दे बन रहमत आए सही सब जीते हसे भूल गए जीवे रहमे दे साडी बख्शिश कर सलाम पीते करू जिक्र दरूद सलाम पढू यो नुक्सा पाकिस्तान दे सना खान जेडे के साडे मेहमान हैं
रियाजुल हसनैन मेहरवी साहब जेडे के लोधरा तशरीफ भेजना है। नाराय तकबीर, नाराय तकबीर, नाराय तकबीर, नाराय بسم الله الرحمن الرحيم قال الله تعالى ورفعنا لك ذكرك او بندہ میرے ول ویکھے جی دی اس ویلے سوچ مدینے ہوئے سبحان اللہ تے جس بندے کو اللہ سونی نعمت عطا کیتی ہے جو کہ بابا جی نعمت دا پتہ اس ویلے لگدے جدوں چلی ویندی ہے اللہ نہ کرے کسے بندی دی انگلی کو زخم آ وجے جے انگلی کٹی جو وجے اے ہاتھ وی ول سونا نہیں لگدا تو جو ہے میرے بھائی تو سب میرے والے تو رب کریم آپ سب کو سلامت رکھے سونے قرآن جو ایک بئی آیت دی تلاوت کرے نا تے اکھا کھول کے ہر چہرے کو دیکھ سا کہ کیڑی او سونی زبان ہے جے قرآن سنتے بول پئی ہے میرا کریم رب اپنی لارائب کتاب وچ فرمائے دے قال اللہ تعالی وما ارسلناک الا رحمت للعالمین وسترو یو تن محبت میں کو دوجی دفعہ ہے سبحان اللہ آیاتی ہوئی سونڈ والے بھائی بابا جی حسب فطرت حسب عادت تمنا قلب ہر وقت جس وقت حضور دی بارگاہ چ حاضری دیواں اس سونی حدیث پڑھدا سبحان اللہ سبحان اللہ تے جدوں دی سونی حدیث پڑھن شروع کیتی ہے تو سخی حسین دی عطا ہی زیادہ ہو گئی سبحان اللہ حیاتی تے میں محبت کنو آدھر آنا کہ کسے کو کہیں نال پیار ہوئے تے سجن وفادار ہوئے او دور راندہ ہوئے اسلام آباد او دا پیغام آوے سنیہ آوے چلو نیٹ دو دا جملہ چا بولا میسیج آوے اکو وفادار جو ہے تے دل جو حبے او دا پیغام جو آئے جو آن دے چہرے تے نور آگے خوشی آگے یہ کیوں وفادار بس میں تو کہ امتحانے پا کی دے ہن میں دیکھنے کہ میرے حضور دی حدیث سن کے کون تھر دے کیونکہ جنہاں کہیں دا دل تھر دے چہرے تے رونق یہ کریم آقا فرمے دے قال النبی صلی اللہ علیہ وسلم الحسین منی و انا من الحسین مولا استعطا فرمائے برادرم بھائی محمد حنیف صاحب پچھلے سال میں پڑھیا اور جڑے لوگ موجود انہوں نے کوئی یاد ہو سی کہ ہر آنکھ چو آنسو چلتے رہ گئے اس دفعہ میں حنیف بھائی کو ہے کہ میری مجبوری ہے میں اپنی تعریف دا نہ میں نال ساتھی رکھدا کہ میرے نعرے لاؤ تے نہ کدی کسے نو آکھ ہے کیونکہ جڑی دولت ملی ہوئی ہے اللہ کرے اے نصیب رہے میں چونکہ رات دو پروگرام ایک ملتان کیتا پھر شاہ جمال کیتا تقریباً پنجویں تو چھویں رات ہے میں صبح 5 بجے گھر پہنچتا وقت تعریف نہیں ممبر مصطفیٰ خدا گواہ نماز پڑھنی ہوندی وقت کچھ وظائف ہوندے کچھ دلائل الخرات گولنے تو اجازت لئی ہوئی ہے یہ پڑھ کے تے وقت 6:30 بجے سمنا برحال حنیف سائیں کنو میں دلو اس دفعہ اجازت منگی لیکن اس بندے اپنے خلق چ مجبور کر دیتا میں کو آونا ضرور پائے گیا ایک دوجہ پروگرام تے کوئی وعدہ ہے 4 بجے تائیں اللہ کرسی پہنچ جاسا ورنہ میں وہ بندہ نہیں جتنی حضور دے سنا خواہ پڑھن میرے کل وقت میں بیٹھا رہا میں کو کوئی ایسا مسئلہ نہیں ہوندا رات ہی میں 2 بجے تو بعد میں کو ٹائم ملے شاہ جمال قاری منصور میری بڑے بڑے لوگ پڑھ دے رہے ہیں برحال میری گفتگو ختم ہو گئی اور دربار رسالت چل دے ہیں انج نہیں اچا تسی تا قدر والے لوگ ہو تاری پچھلے سال دی محبت میں گھن کے آیا نبی اند سردار دے غلام شاباش تے ٹھیک امام لمبیا دے غلام بیٹھو مقدس
इस महीने में आवन वाले रियाज नसनैन पर्दारा देख गए अर्श पर बड़ी शान में बलगल्लाह कमाल ही अल्लाह सैयद जी को हाथ उठनी हाथ उठा के आख सुभान अल्लाह मालिक जी को जुबान दी मोहम्मद मिलाद च भी सद गिन हुई अज को बोलन दे रियाज नसनैन खड़ा पर देख गए अर्श पर बड़ी शान में बलगल्लाह कमाल ही हुई रोशनी दो जहान में हुई रोशनी दो जहान में कशफ दो जादे जमाल ही हुई रोशनी दो जहान में कशफ दो जादे जमाल ही और ये जी बाबा जी नजर रखनिया ने भला गलो ला दे पढ़ना चाहना हुजूर पढ़ रहे अगे की अर्ज करना तू खुदाई अगे मेरे कान ते वापस कर जिस बंदे को समझ आवे ते ना बोले वो दिल तो दुख दे ना बाबा बाजी पर्दा पे के की अर्ज करना तू खुदाई अगे मेरे कान ते वापस कर जा मेरे बंदे मेरे कान ते वापस कर जा किसी बंद ने मेरी रुबई समझ ना आई हो मेरा दिल लाने में अपने सोने पीर गुरे शरीफ वाले शहन शायद गोला की जुबान सुनावा चाह बाबा जी जड़ी रुबई पढ़िए मेरे गोले दे पीर ने वक्री गाल की थी मेरे गोले दे पीर आ देख के इस सूरत मैं जा कौन नया हाँ जब मेरे अली इमाम लंबया बुढ़िया चेहरा सामने आया मेरे मुर्शिद कलम उठाई के इस सूरत में मैं जाना था जाना थक जान जहाना था जाना थक जान जहाना था सचिया खत रब दी पहचान सचिया खत रब दी पहचान था जिस शान तू शाना सब Subhanallah, Subhanallah, Subhanallah.
बस एक वारी मेरी जान ते वापस बोल बच्चो डिटे उर्दू पंजाबी पढ़ना ओ हुजूर दे गुलाम तैयार थियो बंद मैं बिल्कुल नवा पढ़ना चाहना तो जय मेरे बाबा बड़ी गल कर गया यार तू कोई ना बैठा अज बैठा ही कोई दिखे से मने सो पर मैं लइए पढ़ता पे ते बुजुर्ग बाबा जी मेरे को सवाल किया है रियाज़ लसनैन नबियां दी कौम आखे दिखे से मने सो सदके जावा अबू बकर सिद्दीक है गर्दनी झुकाई है कलमा ही सुनाई है جملہ پورا تھے سوال پورا تھے حضور دے عاشق دا سینہ تڑپے میں کہ ہن کہنا میں جواب پیا دینا جواب سنو تیاری نال سنو میں پڑھنا چاہنا کہ قرآن وچ ذکر نبی سہنا او ہاتھ اٹھاوے جی دے یقین ہے میرا نبی سہنا
جوان بھائی نذیر احمد شہید جلوہ گھر ہے جی بابا جی میں شعر بند پڑھنا چاہنا کہ تک مصری مہربانی جڑا بول پیو جملے دے جی بابا جی لفظ دیون والا بندہ کہ تک مصری شاکن آن دے ہاتھ جکو جملہ سمجھ وا کے چشمہ آ پیار کرنی کوئی میں جی بابا جی اللہ فرمائے انتظار کر انتظار مک گئی شب اسرا بولو تو سہی معراج دی رات آ گئی چلو ہوں آسانی کر کے بابا عرش تے وجن دی رات آ گئی میرا نبی پر سکون آرام پیا فرمے دے جبریل کیا پیا کرے دے حدیث بھی شیر پڑھدا پیا کے اسرا سفر کر آیا جتنا میرا حق بن دے جتنا مقام ملے اودے مطابق حاضری دیواں تو اجازت دینا بابا جی میں جا کے پڑھنا چاہنا کہ ظلمی پتن ظلمی پتن
कसूर दे लोग ना समझन ना नाम समझन हदीस हुई मैं पिछले साल भी पढ़ गया पर नवा बंदे मेरा दिल दे मैं थई पड़ी वंजा चुके गल हिक रंग च खड़ी है बाबा तेरी नजर मेरे वाल कौन है छ रसूल दी पदम दे अगु तलियां बैठा दे दे ओ कुर्बान जावा हुजूर दे गुलामो तो कलामा
بابا جی میرا دل دے میں ای جاتے پڑھ دیاں کہ کیوں میں میلاد جو ہے میلاد تا پڑھنے لا کیوں میں آکھاں چانی اسمان دا سونا ہے ہنڈے تھا کون نہیں بھولے دا چانی آمنا دا کسان قرآن کی سے جینا جینا یقین ہاتھ کھول گا کہ سنان اللہ کیوں میں آکھاں چانی اسمان دا سونا Yeah.
ਉੱਚਿਆ ਕੋ ਸੁਭਾਨ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮ ਦਾ ਕਿਉਂਕਿ ਮੇਜ਼ਬਾਨ ਹੈ ਮੇਜ਼ਬਾਨ ਦਾ ਦਿਲ ਦੁਖਾ ਕੇ ਨਹੀਂ ਵੱਜ ਸਕਦਾ ਮੇਰੇ ਭਰਾ ਦਾ ਹੁਕਮ ਹੋਇਆ ਕਿ ਸ਼ਖੀ ਹੁਸੈਨ ਸੁਣਾ ਸੁਣ ਸੇ ਹੁਸੈਨ ਮਿੰਨਤ ਕਰਦਾ ਪਿਆ ਹੁਸੈਨ ਸਾਡਾ ਹੈ ਬੋਲੋ ਤੁਸੀਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜੈ ਕਲਮਾ ਮੁਹੰਮਦ ਪੜ੍ਹੇ ਹੁਸੈਨ ਹੋ ਗਏ بس میرے کو بابا جی حضرت ابو بکر علی دے دروازے تے آئے فرمایا یا علی جوڑی گھنو میں جنت سردار موڈے تے چیسوں تے عید پڑھن وے سان جیویں نانے دے موڈے تے سوار تھی تے ویلن عید دے میدان وچ حضرت ابو بکر صدیق سنو سنو لوگو میری گل سمجھن دی کوشش کرو بابا جی عید دے میدان وچ جن ابو بکر صدیق اوہ شہزادے کچا تے گیا ہے حضرت ابا بکر اعلان کیتے لوگو جنت سردار میں صدیق نے کچہری فرمایا علی دا پترا جڑی گل تھوڑی پہلے کی لکھ دے سے میرا امام حسن فرمے دے عبداللہ تو سب جان اسا علی دے پتر سا جڑی گل کرو تے مکر سگو ہو نہیں سکدا میرے امام حسن لکھ دیتا ہے عمر ساڈے درد لوکر بابا جی تل دستخط کیتے عبداللہ چاہ دے دربار چ گیا عمر کو پتہ حسین حوالہ کافی بابا جی آو اگلی گل سماعت فرماؤ میں پھر حکم پورا کرجازت گرنا بس بابا جی حسین
ਕਰਿਆ ਤਾਂ ਕਦੇ ਸ਼ਕਲ ਮੁਹੰਮਦ ਪੁੱਤਰ ਦੇ ਰਿਹਾ ਬਸ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮੋ ਪੰਦ ਨੂੰ ਸਮਝਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਹੈ ਮੈਂ ਅਜ਼ਮਤ ਖੜਾ ਪੜਦਾ ਮੈਂ ਹੀਜਾ ਤੇ ਪੜਨਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਅੱਖਾਂ ਸ਼ਿਫਰ ਦੇ ਮੰਜ਼ਰ ਕੀ ਹੋ ਗਿਆ ਸੀ ਟਾਈਮ ਕੀ ਹੋ ਗਿਆ
محفل نہ چلا جنہیں سر کے قرآن پڑھتا ودیے قرآن حسین بچا کے دیتا ہے میرے حسین نے شہر نے اذان مکمل کیتی ہے تخیل دی دنیا شہر قلم بند کیتا ہے میرے حسین کا علی اکبر آتا ہے